السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. قل لمن ما في السماوات والأرض؟ قل لله. كتب على نفسه الرحمة ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون. الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون. وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم. قل أغير الله أتخذ وليا فاطر السماوات والأرض وهو يطعم ولا يطعم. قل إني أمرت أن أكون أول من أسلم ولا تكونن من المشركين. قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. من يصرف عنه يومئذ فقد رحمه وذلك الفوز العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں برات و بیل و براہندگ و مئے مہروان و غمواریں مات و گہار و مئے چک و اولاداں۔ اے آیتانی تہا اللہ رب العزت بنی آدم ءِ کلیں طبقاتانا چہ منوک تا نہ منوکانا جستے دیما ایر کن۔ وتی رسول ءِ کلہ و پیغام ءِ ذریعہ، قل لمن ما فی السماوات والارض، او رسول، بگوشش، ہمشانی گورا کہ ما ترا وتی رسول کرتہ و دیم داتا، ایشانی جست کن۔ آیانا جست کن کہ لمن ما فی السماوات والارض، اے آسمان و زمینانی تہا اے قدر مخلوقات ہست، گندگ بان چیزے و گندگ نہ بان، اے کئی ءَ؟ یعنی واہند کئی؟ پدا وتش جواب بدے کہ قل للہ، بگو اے تمامین تمام، اے اول تا آخر، اے مزن تا کسان، اے سوچن تا بندیک، اے فیل تا مور، اے ڈائناسور تا کہ آخری کسانوکیں جرثومہ ای کہ گندگ نبی بغیر ذرہ بین و گوں ذرہ بین ہم کہ گندگ نبی۔ قل للہ، تمام اللہ وتی مال انت۔ اللہ گوں آئی ایشانا بزانت، کتب علی نفسہ الرحمہ، اللہ وتی ذمہ ءَ زرتا، وتی سرا فرض کرتا، اللہ لازمی قرار داتا، اللہ رحمت، مہربانی۔ یعنی بعضی روایت و حدیث اے پیمیں ہم ہستن کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کن کہ اللہ ذوالجلال ارشاد گرامی کہ منی رحمت پیش پیش، اللہ رحمت کل دنیا وتی تلا پتاتا۔ الرحمن، سورہ رحمان تہا کہ ما شما وانیں، کل جہان سرا، کل مخلوقات سرا، اول تا آخر، دوست و دشمن سرا، منوک و نمنوک سرا مہربان، رحم کن۔ بلے اے چیزا بزانت کہ لیجمعنکم الی یوم القیامۃ لا ریب فیہ۔ اے رحمانیں ذات شمار نز کاریت، جمع کن، یک جا مچش کن قیامت روچا۔ قیامت روچا کہ لا ریب فیہ، شما و شک و شبہہ انی تہا ات کہ باریں ہنچی چیزی بی یا نبی، لیکن آئی آیگ تہا ہچ پیمیں شک و شبہہ گنجائش نیست۔ عجیب فرمان کہ الذین خسروا انفسهم فهم لا یؤمنون۔ الذین خسروا انفسهم، ہما کساں کہ وتی جند باہینتا، وتی جند جانش چہ دستا داتا پہ آخرتی ثمرہ و سعادتانی حوالہ ءَ۔ فهم لا يؤمنون۔ آ تئی رسول ءِ سرا، اللہ ءِ ایر آورتگیں کلام ءِ سرا، اللہ ءِ اے قول و وعدہ یانی سرا کہ اے زندہ و بعد کہ شما مرت پدا دوبارہ زندگ کنگ بیت، لا يؤمنون۔ آ ایمان نیار و آ کہ ایمان نیارا خسروا انفسهم، آیا وتی جند باہینتا، آیا وتی جندارا گوازینتا و چہ وتی جندا، یعنی آیانی نصیب و قسمت پرشتہ و ختم بوتا، نوں پر آیانی فائدہ یا ہچی نے، ہر چیز کہ بوتا ہے آیانی واسطہ نقص۔ چونکہ پہ شرط یک چیزے ایر کنے، آ مردم کہ شرط کٹی، آ ہما چیزا با فرمان کہ ایشان وتی جان و وتی جند جتا ہما شرط جا کہ قیامت نبی، انسان دوبارہ زندگ نبا، نعوذ باللہ، خدا جست نہ کن، یا فهم لا يؤمنون۔ و اے چیزا ہم بزانت کہ ہما ذاتا کہ آئی رحمت ہمیشہ پیش پیش ایں، كتب على نفسه الرحمة، ہما ذاتے گن ما سكن في الليل والنهار، ہر چی کہ کائنات تہا ہستیں، ہر چی کہ شپانی تہا ہستاں، ہر چی کہ روچانی تہا ہستاں، ہر چی کہ شپ و روچ آگاہاں، ہر چی کہ شپ و روچ واباں، وله، درا ہمائی وتی ایں۔ خاص ہمائی وتی ایں، تو پہ ہمائی ایں۔ اے ہمائی مخلوقات خدمت کن۔ گوات ہمائی مخلوق خدمت کن۔ آپ ہمائی مخلوق خدمت کن۔ زمین ہمائی مخلوق خدمت۔ آسمان ہمائی مخلوق خدمت۔ درا ہمائی وتی مخلوقات خدمت جتگ۔ وهو السميع العليم۔ ہمائی جند ذات انت کہ سر پورہ یا ہر چیز سر پورہ و تمام تمام اشکنوک انت۔ العلیم، نیست چیزی کہ مزانتے۔ آ چیز کہ اللہ نزان، گڑا شما نیشے کہ آ چیز وجود نیست۔ پمشا چہ اللہ علم ہیچ چیزی در ہم نہ۔ تو پیغمبر آئین دیگه جستی بکن۔ آیانا اے بگو کہ چون شمارا، أغير الله أتخذ وليا، من پہ وتا پشت و زور بغیر اللہ دگہ کسی را بزوراں، دگہ کسی وترا بران و پونز و باہوٹ کناں؟ حالانکہ فاطر السماوات والأرض، اے آسمان و زمین و اے نظام ہستی کہ ما آئی تہائیں گوں مئے جندا، اے ہمائی جوڑ کرتگین کہ آئی مثالی و نمونہ ای ندیستا و نچارتا و جوڑ نہ کرتگن۔ چونکہ یک بتراشی یک اول ذہنا وتی نندارینیت، آئی رنگ و ڈنگ و آئی بر و گاڑا و پدا آئی یک تصویرے، یک بتے جوڑ۔ اللہ چہ اے کارا نہ کرتہ، وتی جندے مرضی و منشیا کہ من اے مخلوق اے پیم پیدا کناں، من اے چیزا استار کناں، اشرا ماہ کناں، اشرا گوات کناں، اشرا زمین کناں، ارا آسمان۔ فاطر السماوات والارض۔ اولی پیدا کنوک، آیانا چہ نیستا آروک و ہست کنوک، وجود دیوک۔ وهو يطعم ولا يطعم۔ حال اشی کہ کلی ای جہانی کہ پیدای فرمائیت، تمام انانا ورد و روزی دا۔ یطعم۔ نیست چیزے کہ اللہ آئی روزی مقرر و نام گپت نہ کرتا و نرسیتے۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ اللہ ذمہ آئی، آئی رزق و روزی۔ ولا یطعم۔ روزی دنت، بلے آرا کسی روزی و ورد و خوراک دیگے نیاز و حاجتی نیست۔ اللہ اکبر۔ تئی پیغمبر، اے چیزا ہم بگوش، انی امرت ان اکون اول من اسلم۔ بگوش، منا حکم رستہ چہ اللہ طرفا کہ من بباں اولین اسلام قبول کنوک، یعنی اولین کسی کہ وتی کلیں اختیاراں وتی رب دستا دیں، وتی کلیں اختیاراں وتی اللہ سپرد کناں، وتی چماں ہم اللہ را دیاں، وتی زبان اللہ را دیاں، وتی دست و زور و بازو اللہ را دیاں۔ و منا اے حکم رستہ کہ ولا تکونن من المشرکین، چہ مشرکان نہ بئے۔ بچارے، منا اے حکم رستہ کہ من اولین وتا اللہ سپرد کنوک بباں، بلے اے حکم ہم رسا کہ ولا تکونن من المشرکین، چہ مشرکان نبے۔ بگوش، انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم۔ منا یک بلاہیں بیمے ترسے ہا چہ اے خبرہ کہ ان عصیت ربی، اگر من وتی رب نافرمانی بکناں، منا بلاہیں ترسے و بلاہیں بیمے ہست کہ منا گڑا یک مزنیں روچے زنڈے بلاہیں عذابے اللہ سرا کاری۔ عذاب یوم عظیم، بلاہیں روچے کہ آ روچ ہنچو مزنیں کہ بغیر اللہ ذات آ روچ دگہ ہچ کسی ہچ فرمائشی حکم اودا کار نہ۔ بغیر ایشی کہ اللہ چہ وتی رسولاں یا وتی بندیاں کسی را پہ یکی بابت سفارش اجازت بدنت۔ بس۔ من یصرف عنہ یومئذ فقد رحمہ۔ من یصرف عنہ یومئذ فقد رحمہ۔ آ روچے بیم و ترس و خوف و عذاب چہ ہر کسا کہ دور کنگ بی، گڑا بزاں آئی سرا اللہ رحمت کرت۔ وذلک الفوز العظیم، و ہمش انت مزنیں پہ مراد بوگ و کامیاب بوگ و پہ منزل رسگ۔ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ تو مطلب اش انت کہ بزانت اے گپا کہ کائنات کل وت وتی تمام ہستی ء اللہ ء مال ء، اللہ ء ملک ء، پہ اللہ ء ہستاں، پہ اللہ ء مرضی و حکم ء مطابق ہستاں و ادا بغیر اللہ ء مرضی و حکم ء کسی ہچ پیمیں سر و پرے نبی۔ و آ چیزے کہ اللہ انسان ء را اختیار داتا، اللہ رب العزت ء آئی واسطہ یک جست و حسابی وقت و میعادے ہم مقرر کرتا۔ و اے چیزا ہم ما و شما بزانیں کہ اصلی منزل آخرتیں، کسی کہ اودا کامیابیں، آئی وتا کٹتا۔ کسی کہ اودا ناکام و نامرادیں، آئی وتا باہینتا۔ گوں ہمے دانکا مرچی مئے شمئے دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت پہ مراد بوگے سبب بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔